سلام گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ مزن نامی گشندہ خیر جان باکری ءِ نوکیں البم ءِ سرا ایں۔ گلیں چاروکاں، امیت کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہداری کنیں و یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچہ کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ بیارمیں وتی ویڈیو نیمگا۔ گلیں چاروکاں، البم نمبر 26 عید ءِ سوگات ءَ خیر جان باکری شنگ و تالان کنگا انت وتی جند ءِ یوٹیوب چینل ءَ۔ البم ءِ نام ایں چو نکرزیت اے گہیں امروز۔ مہروان چاروکاں، ایشی سازندہ چو اے وڑا ہاں کہ، ببکشیں، ایشی شاعراں لسٹ ءَ ما شمارا یک برے گوشیں و پدا سازندہ دیما ریں۔ مہروان چاروکاں، یکمی سوت چو بول اے وڑا ہاں، پردیسیاں رحیم راج، دومی سوت ءَ بیا چدا منظور مراد، سیمی راضی ءَ تو امان آزاد، چارمی سوت چو اے وڑا ہیں کہ تو منا منظور بسمل، پنچمی سوت بوتیں دوہیں صالح محمد صالح، ششمی سوت بیائنت بیلو فضل حیات، ہپتمی سوت عشق مکاں اعجاز بزگ، ہشتمی سوت منیر مومنیگیں، نومی سوت مئے دلا کریم دشتی، دہمی سوت ماس رنجیت عطا شادیگیں، یازدمی سوت سرریچگ سعید ظہور شاہ ہاشمیگیں، دوازدمی سوت چو اے وڑا ہیں کہ رولہ رنگ درآمد دشتیگیں، سیزدمی سوت چوشیں کارے جاسم عزیزیگیں، چاردمی سوت مرچی رواں آصف قادریگیں، پانزدمی سوت چو اے وڑا ہیں کہ تئی زہیراں جمیل گچکیگیں، شانزدمی سوت گیر کاراں مختار زہیریگیں۔ گلیں چاروکاں، ہبدمی سوت بہر کن درداں نمیرانی مبارک قاضی ئیگیں، ہژدمی سوت دیر مکاں اعظم دوست ئیگیں، نوزدمی سوت دلبر چو مکاں یونس مرید ئیگیں، و بیستمی سوت ہر روچ ترا پریت فراق ئیگیں۔ گلیں چاروکاں، سازندہ چو اے وڑا ہاں کہ بینجو سرا کار کتگ نسیم مزار ءَ، ردم سرا عارف حضور ءَ، بانسری سرا نومی بائی ءَ، سروز و دمبورگ سرا استاد باقی ارزین و پدا عمران، ریکارڈسٹ ظفر باکری، ریکارڈنگ باکری اسٹوڈیو، میوزک خیر جان باکری و علیم بلوچ۔ گلیں چاروکاں، اے سوت شمارا عیدا خیر جان باکری ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ دست کپاں و خیر جان باکری یوٹیوب چینل ءِ لنک ہم ڈسکرپشن تہا ما ایر کتگ۔ الم سپورٹ بکنیں۔ چون لگے شمارا مئے ویڈیو؟ سپورٹ شمئے لازمی لوٹی، پرچا کہ شما سپورٹ کنیں، ما ہمے دابا ہمے رنگا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ اگاں کسی ہمے چینل سبسکرائب نہ کتا، الم سبسکرائب بکن، پرچا کہ مئے چینل سرا شمارا وڑ وڑیں انفارمیشن ویڈیو گوں وتی جندے شادی زبانا دست کپی۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں نوت شم سر ساحل ساچان باتاں، اللہ میار۔